بسم الله الرحمن الرحيم. سيقول السفهاء من الناس جوجو ناجان ايجك سے عن قريب بني موران ما والله عن قبلتهم التي كان عليها وقبلات والمسلمان استماع سيسيو جيك چیز رواية فارتر قبلاجو قل لله المشرق والمغرب تو خدا سکون در لے پیغمبر را جل بیگا خدایی دور بیگا خدایی یعنی میشا ولا صراط مستقیم کو سے رب سے تو سو کون بجلت ہے تو یار قبلہ سو ویسے بار مسجد اقصا اور نماز سے حکومت قبلہ بدل جاتے ہمارے بابا والے ایسے جگہ وكذلك جعلناكم أمة وسطا أنزل بسوق مجينة أمة جتية لتكونوا شهداء على الناس تاجي جهوجا جسم قواها ويكون الرسول عليكم شهيدا پیغمبر سجد وعوي وما جعلنا القبلة التي كنت عليها بسوق قبلة إسبت يسس كوسو إسس نماذج إلا لنعلم من يتبع الرسول معلوم بیانے کی کوکو سے پیغمبر تابعداری تھے ومما ينقلب على عقبيه کوکو کو بہت فرق بات کو لینا پیغمبر تابعداری جو فرق کو لینا کہ کوکو نہیں یا چل معلوم ہے ایسے کا کہ سر کو قبلہ مقرر ہے